Bonsoir tout le monde. On est très fiers d'accueillir ce soir les invités de Conquête ici au Megamall pour fêter notre 40e anniversaire. مرحبا بكم في كونكيت عندنا في ميغامول. هنايا جينا هنايا باش نرحبوا بالكليان ديالنا باش يشوفوا المستجدات اللي عندنا كل شيء في الميدان ديال الجليج سانيتير روبينيات وباش نوري لهم عاوتاني كل شيء التقنيات الجديده اللي كاينه موجوده عندنا في الشركه. On a pu présenter les dernières nouveautés, les dernières tendances italiennes et espagnoles dans le domaine du carrelage, le sanitaire et la robinetterie. Nous comptons sur vous, comme toujours, et depuis 1979, de venir nous rencontrer dans nos showrooms et dans aussi nos showrooms éphémères. Ce soir, on se retrouve dans le stand de Conquête. Où, comme vous voyez, on a une large gamme de produits de qualité que je recommande vivement pour l'ensemble de mes confrères architectes. Et je souhaite pour Conquête une très bonne continuation. لسنين طويلة لحوالي 25 سنة وإحنا كنت عاملوا معها وكنت منو لهم التوفيق دائما لأنهم دائما كيفرحونا بمنتوجات في المستوى فيما يخص المعادلة ما بين الجودة والثمن. أنا كنعتبر راسي من أوائل ديال الشركة من 1979 اللي سيرت مع السي بالمليح الله يرحمه اللي الآن الأبناء دياله كملوا المسار. صافي ان بو بري 20 ans وانا كنتعامل مع هاد الناس ولحد الان راني مازال معاهم اوتون كو ديكوراتور جو سوي ساتيسفي دو لور سيرفيس دو لور برودوي و جو لي انكوراج لا بروف سي كو جو نو رات جامي لور اكسبوزيسيون اي جو لور سويت اون بون ريوسيت.